دست جایی بدید یه موقع تو بخواد پول جایی بدی دیگه مشکلی یارو نیست. سلام مخلصم به خبر سلام Biraz önce verin. Ya ser kol. Şöyle aşağı. Ya ser. سوریه هم سوا بگیر سوریه من بیشتر برات باز کنم بده بیا چند تا نه دست نکنید انگر نداری؟ بیا جعفری رو بدم جلو Sürtüceme çek reis. Sürtüceme.
بیا قارچه من ارزون شده قارچه من ارزون شده پاسو برم پاسو نه مثلا سالهای آخر دبیرستان بودی دانشگاهی بودی این الان بیا آقا جانمونی نه خنک بدم این 102,000 شد 2,000 تومان نه خانم آقا نسکافه یادتون نره بیا دیونه ببر بسته ببر همه بودن ببر همین جان چرا درو؟ استرا
من 3 تا 100 یه روزن؟ 3 تا 100 بهش بگم بیاد رفتن تازه یخیشم شده نه اونم خوبه نه دوستی که مثلا نگاه کنید همینو برات تو ظرف بزرگ میخوای بذارم Beş verəm. Məqsədim var idi. Bu qədər.